اشجره خضراء تحسسك بالطبيعه، تحس ان انت في منطقة اقل صحراويه من الحقيقه. فالشجره يعني شيء زين. لا تنسى ان الشجر يشفط اكسجين في الليل، بس على الاقل يساعد. احنا ما شغلنا الا اكسجين، ثاني اكسيد الكربون، اكسجين، ثاني اكسيد الكربون. الشجرة شوي يعني تاخذ وتعطي، يعني تعطيك مبادلة عادله. احنا ما في عدل، احنا بس اكسجين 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 اكسجين، وتاخذ عادك لما تروح تستهلك عصير، اكل، شو تسوي؟ يرمي لك اياها برا في الشارع. يلا يلا حبيبي، الدرام الكشره زباله، انسان مثقف لا لا، تعب نفسي واروح الدرام. خربنا البحر، ملوث، سلحفاتها كل كيس. already السلحفاة بطيئة، تروح تذبحها، حرام عليك، حرام عليك، حس على دمك يا اخي. مسلم انت ولا مو انت مسلم؟ نظافة من الايمان. والله لازم انسان يكون حذر.